ብሩኽ መንፈስ ቅዱስ ትረዳአና መንፈስ ቅዱስ ሃሌሉያ ሃሌሉያ ረዳይና ዝኾንካ እግዚአብሔር ሃሌሉያ ረድኤትና ዝኾንካ አምላኽ ትረድእ አምላኽ ሃሌሉያ ነመስግነካ አሉና thank you Jesus thank you ብላለሁ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ክብር ሁሉ ሰዶ እግዚአብሔር ንስኻ በነገር ሁሉ ንስኻ ክበር እግዚአብሔር አምላኽ በዝጸንሐ መዝሙር ጸሎት አገልግሎትና ህፃናት ሁሉ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ንስኻ ክበር እግዚአብሔር አምላኽ ክብር ዘበለ ሁሉ ንስኻ ወሰዶ አብዝ ዝግበር ዘበለ ሁሉ ምንቅስቃስ አብዝ ዝግበር ዘበለ አምልኾ መዝሙር ጸሎት እግዚአብሔር አምላኽ ንስኻ ክበረሉ ይብላለሁ በጎይታ በኢየሱስ ክርስቶስም እግዚአብሔር ጎይታ ሰራዊት አማከልና ክብርኻ ይረአ ብላለሁ ክብርኻ ይገለጽ ክብር አምላኽ አማከልና ይሁን ብላለሁ በጎይታ በኢየሱስ ክርስቶስም እግዚአብሔር አምላኽ ጅድማ በዝን መሃሮ ቃል እግዚአብሔር አምላኽ ነፍስ ወከፍና እግዚአብሔር አምላኽ ክንትንከፍ ይጽልያለሁ ምትንካፍ ይሁንልና ለማዓንቲ ለውጥ ይሁን ለማዓንቲ ምቅባል ይሁን ለማዓንቲ በስም ኢየሱስ ምቅባል ይሁን ብላለሁ thank you Jesus ሰዓታትና ጊዜና ሁሉ ንስኻ ሕለፎ በስም ኢየሱስ አሜን ሃሌሉያ thank you Jesus መንፈስ ቅዱስ ብሩኽ እዩ ሃሌሉያ መንፈስ ቅዱስ ብሩኽ እዩ አማከልና ዘሎ አምላኽ ሃሌሉያ ብሩኽ እዩ እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይሁን ሃሌሉያ እንኳን ደህና መጻኹም ኩልኻትኩም ሃሌሉያ ተባረኹ በጸሎት ዘገልገልኩም ተባረኹ በመዝሙር ዘገልገልካ ሐፍትና ሰማሃር ተባረኽ እግዚአብሔር ይባርክኪ ካልኦ ድማ ኩልኻትኩም እግዚአብሔር ይባርክኩም ሃሌሉያ thank you Jesus እግዚአብሔር ሰናይ ድማ ይገብራሉ ተባሂል ተጻሒፉሎ thank you ሃሌሉያ እግዚአብሔር አምላኽ ይመስገን ኢየሱስ ጎይታዬ ኩልሃና መጽናይና ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ አሜን لما أنت دما قال أملاك كن مهارينا تجميرنا يدلنا صلوت زبلار استي بس تدخلون لي في صبون يرو أنت حو اختيان قبر مقصص عركت عمن أمين جميرنا يدلنا صلوت زبلار استي لما أنت شاب أي كفال ويكا كفل شو حتىنا بس إحنا زلنا أملاك يمسكن تقومكم مهلاو أنا رجعت أني أملاك يمسكن እግዚአብሔር ይባረክ ዝጠቅም ነገር ስለዘለው ቃል አምላኽ ይጠቅመኩም ምህላው እምነት አሎኒ አሜን እንታይ ናይልና ጸሎት ክንብል ከለና ጸሎት ማለት እንታይ ማለት ይልና ልክ ከምቲ ሓደ ተኽሊ ወይ ከዓ ሓደ ኦም ኣብ ጥቃ ሩባ ማይ ዝተተኽለሞ ኩሉ ሻዕ ዝፈሪ አምላኽ ይመስገን ኩሉ ሻዕ ልምሉም ኩሉ ሻዕ ፍረ ዘለዎ أب عصر تخلت ورحس بب جزيء وانتهي تبيلوا فرق تهب أملاخ تمسكن لهم لك أخومي أملاخ مسكن يسوع قويتاي سلازي لملامي الله أب صلوت لونت أملاخ انتحرالو دركت يلن قب دركت نتع خات خون قب دركت نتع صلوت انتهي يزقبر لنا يلملميو أملاخ تمسكن لهم معناته لونت أملاخ انتحرالو من صبراق الله مثلي እግዚአብሔር ሒስካ መምልላስ አለ ገጽ አምላኽ ብምርአይ እንታይ ትገብርኻ ተሐጎሲኻ አምላኽ ይመስገን ኢየሱስ ጎይታይ ናይ ጸሎት ህይወት ዘለዎ ሰብ ናይ ጸሎት ህይወት ዘለዎ ሰብ እንዳራስተው ኢልኩም እንታይ ለኩም ምስኡ ምዃን አይስልችወካኒ ስለምንታዩ ዘንጸባርቕ ነገር ስለዘለዎ ካብቲ ዝዋዓሎ ዘንጸባርቕ ነገር ስለዘለዎ አምላኽ ይመስገን ስለዚህ ናይ ጸሎት አገልግሎት ሸለል ክባሃል ዘይግብኦ አገልግሎት ኣብ ህይወትና ለውጢ ከነምጽ እንዳሕር ኮይና ከንጽሊ ክንክኢል ኣለና ነጊሮኩም የዛ ምስጢር እዚኣ ደቀ መዛሙርቱን ኢየሱስ ክርስቶስ ጸሎት መሃረና የሚለው አምላኽ ይመስገን ጸሎት መሃረና ኣብ ቃል አምላኽ በዘይካ እዚኣ ካል ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከምቲ ትገብሮ ዘለኻ ክንገብር አርኤና አይበልዎን ስለዚህ ምስጢራዊ መልእኽቲ ስለዘለው እዩ thank you Jesus አምላኽ ይመስገን ኣብቲ ዝሓለፈ ዝረአናዮ እንድሕር ኣስተውዒልኩም ኣብቲ ዝሓለፈ ዝረአናዮ በእምነት ምጽላይ ዝብል ኣርእስቲ በእምነት ምጽላይ ኣብ ቅድሚ እግዚአብሔር እንቀርብ ከለናስ ብምንታይና ንቀርብ ኢልና
بأمنت أجي أمنت كلمة حج defines لزجبرنا أمنت مالت أنتي مالتيو أمنت مالت إجزابير مهلاو مردة مالتي آمين كل لا يتبلو كل قال ترجم يقولون أمنت مالت إجزابير الله الكام إيمان مالتي praise God إجزابير الله إجزابير كم قاليو إجزابير يسمعني مبالي thank you Jesus 4 نتغيرنا لينا قال امنت كا زوهب امنت الله نايغلغلوت امنت الله كنغلغللو انخل زوهبنا كم حدا خفتن وهبتات كا معرف 10 تخلته قداماي قرنطوس تصحيفلو خاباتن حنت خفتن وهبت كا امنت تباهيللو هاليلويا زيا غبر حيل انغبرلا فوس انغبرلا ملእخت نقبللو ازيتات كله انتي يبلالو امنتي املاخ يمسكن تازرعنا يا امنت كن اب قدم እግዚአብሔር ክትቀርብ امنت የለካይ املاح كم زلو قدم نزغانتهم زدليو عسبي كم زهبهم كامن يغبو تباهيل ስለተጻፈ መጀመርታ ከንገብሮ ዘለና املاح مهلاو بزي مترطار 100% شو انتايلو قال املاح معرف 11 اتم عبيت دما بزيا انت غيرهلهم تباهيلو تمسكيرلهم بمنتاي بأمنتي تمسكير لهم أملاخي مسكن يسوس قويتايو thank you Jesus سلازي تتصل بيلنا شو انتايلنا نايم أمرنا لك كهنات من يلنايو يسوس كريستوس أملاخي مسكن سلازي إمساسلا إنزين زدانا قرأ إنيلنا تعي غيرنا تماهرنا هنا نايم أمرنا مالت نايم أمنتنا لك كهنا يكون انزبل نايك قالنا نايم الزرابنا confess ناي مغبارنا ناي زربانا هاليلويا كافنا ناي زوص قال انمنو مالتي اب انجلش قلل زباله ترجمالو انتايلو confession يلو confession مزراب هذا خاو من الصح مالتي قدم እግዚአብሔር قريبنا اننصحو اب قدم እግዚአብሔር قريبنا انزاربو اب قدم እግዚአብሔር بافنا بقالنا انمنو ناتو لك كاهن منيو غويتانا يسوع كريستوس يا املاك تمسكن يكون سلازي انقربو صلوسي زخونه يكون كاب افنا زوص እግዚአብሔር الله لنا كنزارب كلنا نامنينا نمصو هو ناب እግዚአብሔር ناب غويتا يسوع كريستوس ناب تليك كاهن مصينا انا نقربو نسو خمز سمعنا صلوتنا زبله دما كم زملس اميننا انا نمص املاك تمسكن يكون امين سلازي قال املاك شعو نزي مسحازنا انتايلنا نافتي جمار امنتنا دمدامي ان زخونه يسوع كريستوس انتاي نغبر يلو شعو ناي امنت مجمرتا مني مودعتا خمني سلازي امونغو سب يله شيطان يله سغان يله عالم يلن مالتي امونغو زاتو ابز مونغوز يلن اب امنت مونغونيا يلن thank you Jesus اب امنت مونغونيا يلن جماري نسيو كنجمر كلنا امنتي بوينا جميرنا دمدامنا امنت زي زبحالكا نسيو ملاخ تمسكن يكون كسع قص نقص نرخبو نوعو كسع غويتانا يسوع كريستوس زملس جمار امنتنا دمدام امنتنا منيو يسوع كريستوس املاخ تمسكن يكون بو قصيلنا غلغل ابنتات وسيدنا ملاخ مسكن نايتا سمراويت سبيتي كميلا كونفس كم زغبرت كميلا ابقدم ابقدم غويتانا يسوع كريستوس كم زتامنت دما بدحري يورينايو ملاخ تمسكن يكون غويتا يسوع كريستوس ابلبا زلو ነገር مستزاربسي حقا إلاتو نبي خمسلني زي اسول حال سوا يفلطانيو كم يغيرك فليت كايلات تامينا شعوم كتفسحلو صني حسي اي وداو سخا كم يغيرك بايت ستي قال اندابلت تفسح كون يرا موداتو ابلبا زلو مستزاربس حق خايلاتو نبي خمسلني نسخ برايز جاد ملاك تمسكن لهم شعو كونفس كتقبر جميرا حقي كتزارب جميرا حق خانتا سبيت انت غيراتا حرا اوصياتا ملاك تمسكن لهم سلازي اب قدم እግዚአብሔር መጽና ክንቀርብ ከለና ኮንፈስ እንገብሮ ዘበለ ንሱ ዝቅበሎ ይልና ملاك تمسكن لهم
معرف 11 قبرها معرف 11 إبراويان شعو ناي إمنة definition لنا إمنة مالت لنا أملاك يبارك إمنة مالت نتصفى زقبرو نجار انتاي مقباري رقص مقباري ناي تزمتسقا مرداي praise God نازقين بترى زرباي ترقمنا ذكروا يهم مش بقليل زرباي ترقمنا كبري نأملاك يخون زمقلات زمقلات زندحر أوشتهم آتيو كم تنا عايز تردأني أوشتهم زندحر آتيو كحدثكم يا أملاك تمسكن يخون انتهينا لنا شعو تقالتي عند حريقهم تتخكلين يا قال انتهي زبل حجي يتجمر حجي now faith is a substance يلو حجي إمنات يا تبل أهون إمناتي بلافتنا يا محرنيا أملاك تمسكن يخون أمين حجي إمنات معاسي لنا حجي زمقلات زي تاسمراوي تسبي تتقبلاته نأملاك تسجدوا لا ساعات كتمسيا نسخة معاسي لوا حجي عند حرامين كحج خون الكيو مالتي أملاك تمسكن يخون ثلاثي إمنات قال أملاك انتايلو حجي now is faith أبتاد اللي خيا خانا أملاك تأمنو عدمس كأيركو خمزمس كون اللي جزامس جزاكو مسحبتمكو زمس كون اللي ولا عمس ولد no حجي إمنات يلو شعوب حجي نتتصفاز قبرو نجار كأنتايو رقص مقباري ناي تزمت كا مردايو أملاك تمسكن يخون إمنات زلوا سب لنا شعوب إمنات زلوا سب زردوا نجار على حنت تسفالاتو من نجرني حنت تسفاته هاي بهنا كريستوس كملسيو أملاك تمسكن يخون إذا تسفازي أزلاتو أحفرني أملاك تمسكن يخون بروحات بجهم attention هجي attention أبزيا إذا تسفازي أزلاتو إذا تسفازي يسوس كملسيو زبل تسفاز اللو سب أودا دروا مش نجر يزبلومش إملانت مالات نتتسفاز قبرو نجر يزبل نجرات ناي نجر انت علوكم تدلي ونجرش انت نجرات أودا دروا مستتسفى مش يسوس كملس زبلسي أودا دروا فتشيمي كوزي مساسل تعناديو مسؤول أي مساسل هابتديو مسؤول مساسل ولاديو مس يسوع كريستوس كملس يزبل أي ودا درني بروخات أزي أنت زي رخيب كا حنت نجر تردع تصفى علىك يسوع كريستوس كملس يقوم إلك يتنبرني خا ملاخت مسكن يكون مودعت هاللو إني نجر كامالتي أمين نخلو نجر أنت هاللو مودعت هاللو يسوع قويتايو كم زيلو أنت تعرف تصبو يرنا نببا إمنت جنا نتتصفاز قبرو نجر رقص مقباري نايتي زير نجر مرده هاليلويا إمنت جنا نتتصفاز قبرو نجر رقص مقباري لس نايتي زير نجر تينجس نايتي زير نجرات ناي زير نجر انتي مالتي رقص مقباري قدمي يقن قدم زنجر انتالو لنا تسفى الله ايت دانا غرو اتقدموا اندحرنسي اي نغبرو اتقال كم زلون وسدو اتتسفى يقدم بروخات اتتسفى يقدم اتتسفى يعبي بعقوس منفس شعون እግዚአብሔር ከነገልግለው ክንጀምሪና በምርዳ ክንጽልይ ክንጀምሪና ብላህ ተመስገን ይሁን ኢየሱስ ጎይታዬ ስለዚህ በዚህ ምግላጽ እግዚአብሔር ረዲና ትምርትና ቁጥር 6 ወዲና ለማ አንተ ድማ ቅልጥፍ ክብሌ አምላኽ ይመስገን ነዛ ለማ አንተ ሒዚያ መጽ ዘለኹ ክንጀምራይና ኢየሱስ ጎይታዬ ታያትብልና ለማ አንተ ርእስ ጸሎትና ምእንት ኸይ ዕገት ያትብል ጸሎትና ምእንት ኸይ ዕገት በእምነት መጽናሲ ንጸሎት ዘዓግቱ ነገራት ግን አሉ እምነት አለን እንደሞ ይልናስ ሸለል ክንብሎም ዘይግባአና ነገር ምስ እምነትናሲ ሸለል ክንብሎም ዘይግባአና ነገር ቃል አምላህ ተቀሚጥሎ ባር እግዚአብሔር ይልና አንተ ዘቀመጥና እንተ እግዚአብሔር ጸሎት ይሰምዕ አሜን ናይ ዝኾነ ይኹን ድምጽ እግዚአብሔር ይሰምዕ ናይ አመንት ጥራሕ ይኮነን ዝሰምዕ ናይ ኩሉ ጸሎት
እግዚአብሔር ይሰምዕ ይምልሶ ድዩ ይደሉ ሕጂ ትሕቶ ስለዚህ ብናይ እግዚአብሔር ክምልስ ከሎ ብናይ እግዚአብሔር ቋንቋ ይዝምልስ በቋንቋ ገይሩ ንኹሉ ሰብ ዝምልሰሉ አምላክ ተመስገን ይሁን አሜን በቋንቋ ገይሩ ስለ ዝምልሰሉ እቲ ቋንቋስ እቲ ሰብ ይርድኦ ዶ مدحنا أبنات بقولتها بيسوع كريستوسيم نسب كدحن تمدي بالزلة بقولتها بيسوع سمي لازم زي أبهر كفلت أكيد اللي قال له كن حري الواحد سبسي بقابل خايلنا بقدايكم إلنا إذا ليك قال له كن حري بالكوينو بقى مسكري يسدله وانجلاوي يسدله قال كريستوس زلوا قال أرك زلوا يسدله كلاز بنت خايلو شو شلل بلوس ملسي أجن إنسان يرى يا بير بوانكو يزملس أملاخ تمسكني هون سلازي وقال أملاخ أرجيس وأم عرف عسرت الرومين تايب لنا أمنت كم من تاع مسمعك قال كريستوسي أملاخ تمسكني هون ونيدي بقى وانكو عزس ندليو إنا مالتي نسب يدليو وانكو كريستوس قال أملاخ يدليو نسب أملاخ تمسكني هون thank you Jesus هاليلويا سلازي تصلوتنا من تخي عقت مس امنتنا تصلوتنا من تخي عقتنا يلو ما انت رسنا اما تيوس معرف 10 شو منطق وزر 10 شعته كم زد بالصحف له ويتا يسوع كريستوس كم زيلو كلتا وي ثلاثه خوينهم بسمي اب تاكبوا انا ابو اما اكلهم ايه امو كلتا خبخاتكم ام مدري بزلمنو نجر كله انت تسمعوا كابت أب سمايات زلوا أبوي كوهاوم إلى كم بحدش إبلكم الله حدش تأزاز إيو إزي كم بحدش نحدش كدان حدش تأزازي ملاك تمسكن يهون أنا متقاهم بيني في بيت مقدس زعتون يرو بينو قال يليوني يرو قال حدش تأزاز متيو كلتا يلو ويسلسة ويكاون لعلي كلتا تمستيرك نقرأكم يعني متايلو كلتا خمس بلا كلتا ويكا سلسة أو جن انتاي زبلالو أنت تسمع معكم بتلمنوا زبلسي أنت تسمع معكم أملاخي مسكن سلسي صلوت زعقتو حدا نقر انتاي حرينا زي مسمى معي بتتصليوسي زي مسمى معي سيمبل حرم عالتي إن حرو ذكركمو قليل جرا فاتح لكم نيرا نزي حطوزي نابنات أبشرش لنا أبشرش بزح حد سوا تأكيبنا لنا بزلنا شيء بزح تأكيبنا لنا أما أكلنا نتحسب زي سما معلو سب نحرالو سي كريستوس وای یا ما يسامعني من أفدق خفيف يدخيد هم ما لديو أملاك تمسكن يكون حنت نجرين أنا ذا سما معنا ذا سما كبيناسي ذا سما معنا نجر قويت يسوع كريستوس أما أكلنا خون زجبرو أملاك تمسكن يكون تا حنت نكشنا تحدق أنا نايدقة سلزل من ببين عينة لمانو سلزل يكونن نتي مسمع سفح زبلو نو حدا نجر له ذا سما معنا كلها أنا يسوع قويتا مخانو مجمرتا يسما معنا قدم زخونه يقول نجر أي ترسو ز برينسيبل ناي محبري كن إكب كلناسي كن إكب كلنا يسوع قويتا مخانو بمنفس قدوس تمسكر لنا مسكرنا حقي قبل بنا تحتيميو أملاك تمسكن يقول قدم زخونه يقول بزي بمسمى معناس قويتا يسوع كريستوس أما أكلنا الله مرنا نفسه كنا حنت عين تحطه يبلنا كلنا الناس تحطه حزي زمت الناس حزي زمت اسم تعليوا مستوى حنت رئيس خبركم بعد تعليوا خب أخيت وصل نيمان كلنا نتسلم كي تجلسوا كومودي نو أما أكلنا قويتا يسوع كركب تزلع على إمنات تزبرغ إمنات انتهي من حرينا قويتا يسوع كريستوس نسو قويتا مخانو أبزا مدرزي أخا بسجا خمس تجلسه كملس مخانو نحرنا أمن كوينا تسمعنا لنا قويتا يسوع كريستوس أما أكلنا خركب already جيرنا يو علنا مالتي أما أكلنا الله إذا أمنت زي أزلهنا هاليلويا إذا مسمع عزي علنا قويتا يسوع كريستوس أما أكلنا خمس الله أميننا إلى نزارب
أميننا إنا نلمن آمين يسمعنا مخانو thank you Jesus ስለዚህ بزي متقرطار سبب زغمت خلصي قال دخون حاسيبو خون قدم دخون نسح كنجمر كلنا او قدم بنسح كنجمر قليلنا يكون نجمر انت خالق سب انت خالق حاسب نو جنا خنمص خلنا خنبغس كلناسي غويتا يسوع كريستوس نسو غويتايو يلنا نمص املاح تمسكن يكون ስለዚህ እቲ زي مسم ማእከልና ግን غويتنا يسوع كريستوس زي قبل نحرالو حدا خبت زي سمامعي زي امنته خالق اندحر كوينو حدا خبت زي سمامعي ስለዚህ እቲ زي مسم مع ጸሎት እንታይ ይገብር ይብላልሁ ጸሎት ያዓግትዩ ያዕቆብ ከምዚሉ ሓደ ግዜ ያዕቆብ ምዕራፍ 1 ቁጥር 7 ክልተ ዝልቡ ሰብኣይ ብኩሉ መንገዱ ጽኑዕ ኣይኮነን እሞ እዚ ከምዚ ዝበለ ሰብ ካብ ጎይታ ገለ ዝቕበል ኣይምሰሎ ክልተ ልቢ ሒዙ እንድሕር መጺኡ ክልተ ልቢ ኣሎ ዲኸ ኢየሱስ እዚ ኢየሱስ ዝብሎስ እህሉ ዶ እንዳበለ እንድሕር መጺኡ ሰብ ካብ ጎይታ ገለ ነገር ኣይቀበልኒ ነቲ መንፈሳዊ ነገር ሒዝ ተረድእዎ እቲ ዝዓበየ ምርዳእ ዘረዳእኩም ዘለኹም እህበን ደኸውን ኣይህበን ደኹ እዚ ማይነር ነገር እዩ ብኡ ንሕና ኣይንጣልዕኒና ኣምላኽ ይመስገን አሜን እቲ ተስፋ ቀዳምነት ስለ ዝገበርናዮ ሕጂ ተረዲእኩም ኣሎ እሺ ማተሪያል ኣይኮነን ኣኺብና ዘሎሲ ማተሪያላዊ ነገር ኣይኮነን ተስፋይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምጽአት ጎይታ ኢየሱስ ክርስቶስ እነ ቃላጥፍ ሰባቲና ብዝተኣኻኺምና ዘለና ምብርናህና ኢምፓየር ክንገብር ኣብዚ ምድሪ ዝናህና ከተማ ክንሰርሕ ገለ ይኮነን አማራታት በቃ ከም ዓይነቱ ፓላሶታት ክንሰርሕ ገለ ይኮነን ሸሪዓም ክረኽብዎ ይከኣሉን ኣይተረኽበን ብኸም ጎይታ ኣይተረኽበን በሃብቲ ኣይተረኽበን ብድኽነት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣይተረኽበን ብላኽ ተመስገን ይሁን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝሕግሶ አምላኽ ዝሕግሶ ነገር እንድሕራሎ ልብ አምላኽ ክትንክፍ እንድሕር ኮይኑ እምነት እዩ አምላኽ ተመስገን ይሁን አብርሃም አመነሞ ተባሂሉሎ ንምንታይ ተቆፂሩሉ ንምንታይ ዲዩ ኣብቲ ግዜ ዝኣምን ሰብኣይ ነበረን አብርሃም በይንዩ እዛ እምነት እዚኣ ረኺብዋ አምላኽ ተመስገን ይሁን ስለዚ እቲ ክልተ ዝልቡ ሰብኣይ እዚኣ ፈቲንዋ ኢኮ ያዕቆብ حو يسوع كريستوس كوي تعرفون هذي فتينوا أيو نهيوتو تمكري أزيا قلت يسوع كريستوس مس خلصي ولا أنتي كل تلبين يرو كاب أملاخ أنت خوين سكن رينا مش كم يلو كاب أملاخ نحركون تسعيف لا أنا يكون كم زبل الله كاب أملاخ تون كاس زي تخيل تأمر زي تقبري لهم يعقوب سنير يفتكزها زي زانتاس أتبق يزفلتا كل أي ولا حنت تبت بلاي نبرتي يسوع كله بتجزاسي أبتجزا يسوع كله إزبل له مريم بقولتها يسوع كريستوس عندها تحقوست كلا أتقول له تأمرات عندها تقبل الله كله مريم عندها أي يعقوب سبلا له تبت بلا بيعقوب يلا ولا حنت يلي نبي يعقوب سلزي يعقوب تايز بلا له بخلت تلبي زملاليسه ولا حنت غير خبكون لك قويت يسوع كريستوس مسرخ بنجي نبلا له حج حنت لبي أزلهني نعو تأمن لب لهني thank you Jesus آمين يسوع قويت يسوع لازم خفت حادث صلوت زعجت انتهي يبلا له كلتا لبي يخون ده قويتا ده خون بينه ده خون قويتا النابلنا عند حرمتنا قويتنتو أبز مدري إذا خنا استمروا عين خلينا ملاحظة مسكينه إتخاب قويتا خن رخوز قبلنا كبري عين ركبنينا thank you Jesus دقيمو يعقوب كبزيلو له أبربعة شو منته نأملاح قربوا نسون كقربكم يو أتم حتى أنا أداكم أتريو أتم سب كل تلبوم لبغوم من تاي قبريلو أنصه كم يعقوب ترددتو إلان كل تلبي زبال كم يعقوب ترددو أنا قريلا life experience هنا يعقوب أملاك أبيت وقوله زي أبير أبيت وقوله زي ولا أنتي رخبان thank you Jesus
يسوس قويتاي قاو قتل لنا زخل كل كان تيالو يلو قال أملاح حدا تمولو والو يكاب كل تلبخون كام ممتع قاو زجاد ده أنت يلو أما الأختي يوحنس معرف 4 قدامي من الأختي يوحنس معرف 4 فرحات يلو سقايا تمس تزفره كا بفقري فتصوم أيكونن تا فقري تا فتصمت فقري نفرحات تبرر دا أمبر أبتا فقرس أنت يلن يلو فرحات يلن ملاحظة مسجن لهم فرحي نخيت أفكر زجبر حد نجاري أب أصلا تايلان يلو وا نعرف فرحي على كا خطفكر هاي تخلني خا أنت زي ما فكرك أنا حوات قتلي زجبر نعرف فرح لك بأمنة هيكون كان أوش سب نعرف فرح له هو بأمنة هيكون نزي أب قلال من قد خرج أكمي أب يوحنس قدام أب يوحنس معرف 10 وتعالى يسوع كريستوس بزعبا مخادو مستزربة غيري أنا ناب بوي إلو مستزربة دك مزامرتو أنت يكونوا بلنا دك مزامرتو أب قدر 10 إلو تشبروا يبل كم زيل له لبهم أي شبر إلو معرف 10 يوحنس أو زجر مقلات يمتي قويتها يسوع كريستوس زجر مقلات أمتي له فرهي مسمتة سنست عمت مهرو ومسك خير يمبر كفانو يحجيد تعرفوا زلوا سخيم يوم تقبروه تشبيرهم شو مش بعرهم مسرعية أبز معرف زي أبز معرف زي معرف 10 مش بعرهم مسرعية لبخم انتهى يكون يلوم أي شبر لبخم أي شبر أي تفرهوا يلوم ولا حنت زفر إحنا قريب لكم شعور قويتا حدش بروجرام أوتيو أبز معرف زي قويتا حدش بروجرام أوتيو انتهى أنا نبغى خيدي نبغى أنت خجبريلو كل منو إيه مساخب نزل علم زنبر منفس دما كوهابكم يلو ملاحظة مسكين يكون سلازي بفرهي كجلجل سلازي كال سلاز رأيهم كم زيلهم كقصلوا أي كلون يوم حدش بلان كم تسألوا إذا بلان إذا دما منفس قدوس أنت خجبركم يلو كدقفكم يوم ملاحظة مسكين يكون مساخب نزل علم زنبر منفس كوهابكم يوم بفرهي ما أنت خيب مالالسو مغناطو بفرهي دلو أنت يبولون بلالو قال أملا فقر يبولون تطويل بقى تطويل خلاها بدحريوسي أقواريس خلاها أنا تفقر نقولي يسوع كريستوس مفكر نقولي يسوع كريستوس مفكر أقواريس خلاها إن زي تفكر كون كادما إمنات كتجبر هاي تخيلني فرهي ندحرالو هين درانس الله بروخال كالكالي نجر الله نزخل كالزي كسبر ما أنت شو أنت هيلوم أنا نبغى خيدي نبغى أنت خجبري كل منو يا أتبل تصحفتي أسألكم لا تفضلوا ليهم بروحان نغير بالو يوحنس معرف 10 دايركت مس فقر متحاز له وزر 15 رأيوا اتفكروني انت خونكم سي تأزازاتي حلو يلوم انا خانا بوخ لمنو زقرم نقر كوي نسو دما نزل عالم مسخاتكم زنبر كالع مصانع منفس كهبكم يو نت منفس حق عالم زي تريون زي فلطون سلازخونت كتقبلوا ايكونن لاني نسخاتكم جنا مسخاتكم يا حدر ابخاتكم ينبر يمو تفلطوا يخم برايز كا حدش بلان قويتا يسوع كريستوس مش بارو مسرعي السب زي مهلاوسي تشبيرهم كتفوا مخانو امنتهم كتفوا مخانهم سلازرعي قويتا يسوع كريستوس از بلان زوسي نبو انت غبريل كلم منو قليل ነገር አይቆም ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ነቦ ለሚኑ ዝተዋሃበና እንታይ ይብላልሁ መንፈስ ቅዱስ ላኺ መስከን ስለዚህ ፍቅሪ እንታይ ትገብር ያይሉ ንፍርሒ እንታይ ትገብራ
تبارح أملاخ تمسكن يكون نقولي يسوع كريستوس زفكر زازاتي زحلو إلو نعي تفكرون حركونكم نقولي يسوع كريستوس إن حر تفكر كونكا نقولي يسوع كريستوس إن حر تفكر كونكي تزازاتو تحلو إيخا تزازاتو زحلو دما أي فرهني أملاخ تمسكن يكون تزاز أملاخ زحلو قال أملاخ يزحلو praise God سلازي بقال أملاخنا أنتي نقبر بلا لغو إمنت نحدر فرهي أنتي تقبر يا حجي فرهي خابت حدا نتسألوت أنتي تقبريو نتسألوت إذا حقتي سألوتنا من أنت غي عقت من فسك أدوس توهاي بنا يبروها كم تعبرون يوم عرف شو منتظر أنا يوم اتمنفس بزين الجر أنتي قبروا لكم يلو بزين الجر دا يلمن لكم يو أملاخ تمسكن يكون سلاسي خمي جري ختصلي الناسي فتشو ممكن تشنق يزي بلنا اتمنفس مسانا نحرالو نحر الرقاقيتنا منفس قدوس أوشتنا خمزلو نحر تردينا اتمنفس يزي تسلي لنا بروخا منفس قدوس يبوش تقوين انتاي زقبر زقات تلنا أملاخ يمسكن أبرومي معرف شو منتخب خمزيل الله وترى 14 نسخاسكم سي نتبو غيرنا أبا إلا أن نسوع له منفس ولد النت يغم تقبلكم انبر منفس بارنت كم بحدش نمنتاي نفرهات انتاي قبركم من أي تقبلكم من سلازي توم بمنفس أملاخ زمرحو زبالو نساتهم ولود أملاخ إيوم أملاخ تمسكن يكون سلازي بمنفس قدوس ممرح مالت بمنفس قدوس ممرح مالت تبعي خامس الله مالت يبرخان بمنفس قدوس زمرحو مالت أتمنفش مسك مرحنا يلو كم يجرنا خم نتصلي سيخ مرحنا ينسو أتبمنفس قدوس ممرح مالت صراحة نقول تسيخ عند خصوصات كيديها قال خد جبر السيتات هيكونن بدعريو دمت زي بدعريو قليل زخون ملاخ تمسكنيهم عند عرق نصلي جميرنا بمنفس قدوسنا نمرح دلنا هيوتنا سي اتنا نقلصوينا زلنا ولود املاح مخالنا ابا ابو إلا نصوا على منفس عند حرال لخوينو مسانا كنصلي اي كبدنانيو نسب زخبدو ازم ترطار زي بروخات منفس أملاك كم زلوا مسؤولي تراتر فريا حدرو دون بركة دحيني معناته مسمدحن دايركت متحازي زلوا منفس قدوس مسدحنكم تاي تقبلكم يزول هو ندحر مدحنا نتأراتر جميرنا كنفرح ندحر نرأسنا بسيول كنرئة كندد كلنا قوم ندميلهم دفارار احنا زخوني قال نو برو منفس قدوس يحس خاص نفسي أقول كيد أزكوي تبعت دسن سب نختصلي تبعت دسن هلاونا تجزي أبير أملاخ زي لما مدسب نتتخكلين يا ترجم لا يتخال سلزي حزيو سلزي حز السب أنت يقول أنت ترى يخيد تزتارات كل تزلبو سب أي كخاب أملاخ جلز قبل أيم سلوا إلى الله كن قبل نحرقينو وشتنا بمردائنا هنقبر زلنا إذا مرداء إذا قبلكم الله كدقفنا من أنتزي قويتا يسوع كريستوس دك مزامور تمسر أيوم إذا كله 3 عامات مسؤوليهم إذا كله دهسي سمو تنكيفهم مو لو تنا قويتا يسوع كريستوس رأيهم سي سلطان كمان تواهبهم حمومات كحاوي أجان أنت خوت السلطان يهيبهم بيدهم سبلكم الله ميراكل جيرهم يوم كون جناي كألن تشهب بيرم أسند حرزي لسي زوهبة تزخو السدي اليوم يوم حاسبهم نو يلوم شو كم زيلو خط لايكلني بزي منفس قدوس كون لايكلني أنا نبو خيل منو إيه إذا منفس زي كوهابكم يو كتحطهم يخم بز منفس زي لا تمسكن يخم لازم دخامنا يسب سلازر أيو ويتا يسوع كريستوس بمنفس قدوس كن حتم
غيرو مالتي املاخ يبارخ سلازي بمدحنا ندحر نطارطر كوينا بمدحنا ندحر نطارطر كوينا واغا خمس تخفللنا ندحر نطارطر كوينا بروخات اتمنفس بوشنا خوينو يحزن نلاقا خب املاخ ولا حنتي نقبلنا يغوهي والله بزي امنت سلازخولنا اجتا امنت تبلا بزي اتمص منفس قدوس مسخاخم زلو مئماني ازي ينصا زغبركا اب قدم እግዚአብሔር ተቢዒና ክንቀርብን اب قدم እግዚአብሔር ጸሎትና ከም ዝስማዓን መንፈስ ቅዱስ ምሳና ምህላው ምርግጋጽ እዩ አምላክ ይመስገን ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ጢሞቴዎስ ከምዚ ኢሉ መዒዶ ሽዑ ጳውሎስ ካልአይ ጢሞቴዎስ በዚ ምክንያት እዚ አምላክሲ መንፈስ ኃይልን ፍቅርን ቅጽዓትን እንበር መንፈስ ፍርሃት አይሃበናን እሞ ነቲ በመንባር ኢዲያ ባኻዘለው ህበት አምላክ ትሕድሶ እዘክረካ አለሁ ብሩኻት እትዝተዋሃብናዮ ህበት ኦኬ ሲምፕሊ ከደግሞልኩም የታዘብልኩም ወይታ ኢየሱስ ክርስቶስ መንፈስ ቅዱስ ቅድም መቀባሎም ዲሊ ይኹዎም ወይ መንፈስ ቅዱስ መስተቀበልዩ አጋንንት ኸውጹ ስልጣን ሂቦም ሕሙማት ከሕቢዩ ስልጣን ሂቦም ቅድሚ መንፈስ ቅዱስ ቅድሚ ግብረ ሐዋርያት ይሁን ስልጣን ተዋሂቦም ስለዚህ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንደሕዘል ለምሳና ግን ይሎም ሹ እንታይ ገብርኒ ፋንክሽን ክገብር አይክልኒ ይሎም የማሐሲቦም ጢሞቴዎስ ካልቀኹም ይኾይኑ ጳውሎስ ኢዱ መሰንበረሉ በቃ ጳውሎስ ኮሎ ኣብቲ ከባቢው ንፉዕ አገልጋሊ እዩ ነይሩ አገልግል በቃ ጋንንቱ ይፈውስ ይምህር ነይሩ ጳውሎስ ካው ምስራሐቀ ግን ይብለናሎ እቲ በመንባር አላው ዝተዋበካ ከተሕድሶ እንታይ ገብረካ ኣለኹ እዘክረካ ኣለኹ ንሱ ጥራሕ አይኮነን ካኢልዎ ንሱ ጥራሕ አይኮነን በዚ ምክንያት እዚ አምላክሲ መንፈስ ኃይሊ ፍቅሪ ቅጽዓትን ታ ቅጽዓት ብል ስለ ብዙሕ ዘይንጥቀመላ እንታይ ማለት እዩ ሰልፍ ኮንትሮል ማለት እዩ ሰልፍ ኮንትሮል ታ ቅጽዓት ብለላሲ በትግርኛ ቅጽዓት አይንጥቀመሉና ብለ ሰልፍ ኮንትሮል رأسخ مقطع ويكا رأسخ مقصصر نرأسخ مجزع نرأسخ تجزعلو تخيل منفس قدوس فقري هاليلويا حيلي أبغالو كله خوميو مسكتكو خالك خوميو إذا خدحدثو انتهي قبرك الله قيلو إذا خاخرك الله قنبر انتهي تقبل كانو منفس فرهات أي تقبل كان منفس فرهات هاي تقبل كان كنت أراد أرجمي فرهي أتي ولو تيميتيوس سلام انت فريو أولو ساب تقوس لزيل ليك حمتا دق مزامر تقول يسوع كريستوس زقات أمتهم تيميتيوس كهم أقات أمتهم فنتت مسبلا خاوس مثل ليل من باريل تقول له زتوهبه منفس فقري اللي شعو حيلي اللي سلف كنترول دبالي اللي قصعت زبالي اللي نرأسها بقى محبرس كل سب حدينا أتوه حدينا كاب مزمار دمتيلن إذ كهذا نبرع لك أملاك تمسكن يقول praise God وهبات ندحرالو إذ كهذا نبرع لك thank you Jesus فقرها قلت خلالو كنترول كتقبر على كان رأسها نقول لهم تقييم كان تقييم مثلا دربوي كي تقوم سلف زمن فسس علنا كنترول كنقبروا له نقل حيل لنا يزبل زلوا أملاك تمسكن يخون سلازي فرهي خابت حالي نخين نتسلي انت يتقبري زعقتيو كي تعقتو يلو كي تعقتو thank you Jesus يسوس قويتايو نزمت حزق نقبر اللي نخا حدش كده نكلم تسينا حالة صحف قبلي كده حدا صحف كم تسيمو مزخ آخر خونكم يزان تازي كم زي لولو عم نقست قال أي نقست معرف شو دشته التاريخ تفلتوا تغنيهم
كم زيلو له دحرت دما خونيلو قدر 24 قال أي نجست ما أعرف شو دوشته قدر 24 دحرت دما خونه بين هداد نصوريا بزلو سراويتو أختيتو ديبه نسماريا خاخببا أب سماريا دما برتو تميت كونه إنه دما رأس أدقي بسمانيا سيكال برور سلعو حر إرق بخا بحموش تسيكال برور كسا زيت بابلو إلو أبيبوهم إسرائيل وين أبيبوهم من يوزي ناي سوريا من قستي أبيبلهم نتاخت ما مسحات أران مسحات أوان أزيو تميت خوينو كابت تميت التلعلس انت بلنا له رأس أدقي نتا رأس أدقي نتا زقوحاف أدقي مالتي رأس أدقي ستقوحاف يا مش من قاقا قل مش من قد نركبنا أنا أدو ولا حنتي زي تكم أسوس بغندي شيء تنير بلنا له بسمانيا سيكال سلعو حرق رقبخا بحموش تاسيك انت حين تميتين يرو دليها تاجروا يلان قلم دقل فتو يو انت عينت كسام خانو انت عينت مقبيو يا راف اسوسي تشيطو واغان يرو يبلالو ازي خفو تميتين يرو شو ام عرف شو عته دحريو دحر حد معرف مالتيو إلسا متي خمزيلو إلسا متي خمزيلو قطر حدا ريوه معرف شو حتى قطر حدا إلسا دما قال እግዚአብሔር سمعوا بلا اثنين أملاخ سمتيو praise God كن مهرك أصل زقننا حسكم والله من مخانو إلسا اثنين أملاخ سمتيو قال እግዚአብሔር سمعوا بلا እግዚአብሔር كمزي بلالو صباح كم زاق زيزيا أبدق سماريا حدا مسفري دخوم حرج بسيقال كلتا مسفر السقم كا بسيقال كشمتيو واو فرهي بالله حج ناي بمسحتو فرهي يزيو ناي عقل قلت فرهي እግዚአብሔር مستزاربه فتصم فقر بالحريات فتصم فقر انتلا بالحريات فلت بالحريو يزرق بروخات تفتصم فقر زبال أملاخ فقر اندحرال لك تأزازاتو خد تفتصم قليليو فرهي اللين فرهسي بوتاي بالله يدب لكم دلو كدقمو دون تعين تميتكم دلو ترديكم دلو حرير قبكو يدبل تشيتو سي واغان يرو شرو يلان تحت قبراو قدم سحراتو يكو نعم بلا أقل نتاجرو سمار شورون تلاسي نتاجرو بلا أي حاجة مركبت نخستيرا قدم دقة فوتوي أو قدي فاتو زخدتي أسوسي تشيط واغاني روي بلالو إذن أملاخ سمتي خا أوجتو فرهز زي بلو فقر أملاخ زلو لا أملاخ زفكر سلازقونا እግዚአብሔር زبالو مزرابسي ولا يخون እግዚአብሔር تيلكا من بالد راح يعملخ تمسجن يقوم praise God ما تيجي زهرة والله حجي صباح انت يكخوني بذكرم نقدر نقول صباح كم زاق زي أبدق سماريا حدا مسفر الدخوم حارج بسيقال كلتا مسفر السقم كا كلتي حدا واقو حدا كلتا نسي حدا واقا خوني له ملاخي مسجن اتنقوس أبي حجي سمعوا نابزد هبو تم بدقد اللي خن سمع اللي خندو تعيرك سمع اللي دي praise God زي حزوة حج زي حزوة ما تحزق قبر لكم يعني زناي صلوت تمرتي كترسعوا بزيت تقولوا نجار ما تحزق قبر لكم يعني اتنين نقص أب إيدو زجوز جوزو زنبرة حلقة دمّا نتني أملاخ سب زي أقدم تاترقوا ما تردوا اتنقصي زيتي تسرعتني على نقصي اتنقص دوك بالكولوسي أبتأولا يكون نزجوز جوز تب سرعتني مش مت اتنقص عفت سبي زجوز جوز كم يجيل خزارة بنحر كوين ارجعكم على اللي دبلكم لله
ጉዝጓዝ መጎዝጎዚ ነይሩ ተረዳት ካለው እፊ መጎዝጎዚ መደገፊ ደገፍ ከምዚ ጣውላ ማለት እትሰብሲ حوس ጣውላ መደገፊ እዩ ንጉስ ክዛርብ ከሎ ምን ተኸይርብርብ ተደግፊ ይድዛረብ አመን አፍቲ መጎዝጎዚ ዝገርም ነገር ቆይ ዝነበረ ሓለቃ ድማ ነትኔ አምላኽ ሰብ እንሆ እግዚአብሔር ሰማይ መሳኹቲ እንተ ዝገብርሲ እዚ ነገር እዚ ይኸውን ዶ ኢሉ ክልተ ዝልቡ ኒ አምላኽ ሰብ አውሎ ብዛዕባ ሰማይ ካዛረብ አሎ ብደካ ምጉዝጓዝ ካልእ ዘይፈልጥ ኩጉዝ በቃ ተፈጥሮሲ ኩጉዝጓዝ ጥራይ ኩጉዝጓዘሉ ካልእ ወላ አንተ ይብሉ حسابو مو تسبسب لكم علىهم تسبكوا نبعلو دخاي مالتي نقص زغزغوزون دحر كوينس خابتهم بدخنه تطلاقيهم زلويو كو حراس كوصي غبو ينيرو رؤيتو يليونيو انت اخاتو للختا وا يغبرو يلقاي صباح سمايات كففتي እግዚአብሔር ማና خزنبي دحر تبعل يغبرو مزق على السما معلقو امين يبلالهو ملاخ تمسكنيهم كم يخون نيرو እግዚአብሔር ተተዛሪው ዳ ይኹን እዚ መጎዝጎዝ ግን ከምዚሉ እግዚአብሔር ሰማይ መሳኹት እንተ ዝገብር ኒኤልሳ ኮይ ኮለን ካታውለሎ አምላኽ ሲ አይ አምላኽ ከማን ሲቆሎን ይዝብሎ ለኻ አምላኽ ከማን ጎብሪ ይክልኒ ሎ ሱይልካ ከተዛረብ ደለኻ እምበር አምላኽ ሲ ከምዚ ትብሎ ዘለኻ ይገብርኒው تزخفتو سمايسي مساخوتات انت زخفت كم خونك كندوسي حرج انت تزنب نيرو خاب سماي انت تبلا لك خون اي كاني بحنت معلتي از تبلو زلخا زنجر زتا امرات زي كيف تصم اي كاني لو زحز نجريو نسخا بانتخا خطريخا جناخا او اي كتبلعني خا بلا او كتري إخا جناخه خاون تاي تكبرني حلو اتزان تذكروا وديهم بالحرين تاخم دخنا ذكركم والله ده تاخو ينو غزواس ذكراني خايفي تاخو ينو ተረግጹ መይቱ አብ አፍ ደገጠ ጠዊሉ ነሩ ኮጽ ሆለው እንታይ ገረሞ ይብል ቃል አምላኽ በአይኑ ሪኡ አይታ ነገር ግና ካብቲ እግዚአብሔር ዝበሎ እንታይ ገበረን አይበለ አብ ኢሳያስ ዲ ሐቂሆም ይልደሎ تمس እግዚአብሔር ዝካታ አሲ ንሱ እንታይ ይልዎ ገልዒ ገልዒ ማለት እንታይ ማለት እዩ ኮፒ ወሲልኪ ያለ ከዚያ صقت عدل كتبيه من يركي ገልዒ ማለት ስባር ጻሕሊ ወይ ከዓ ስባር ዕትሮ ማለት እዩ اندحر صحلي ويكا عترو تسيرو قال اي غزي حكم ايكلني تفلطيكم مش ذاتس واي حما طرفيو ابزنهانا باهلي قلعيل كان دحر نسب صريف كايو قال اي غزيس اي تعرني خا مالتي مالات حنسا مسنددتي عترو وي صحلي اب حون يسرح مستطبسه بدحريو امني يزخون እንደገና እስከሰራህ አይከልኒ ማለት ጭቃ ይኮነ ካብ ጭቃነት ወጪው ካለ አይነት ኬሚካል ኮይኒ ይብልህሪዩ መጓሐፊዩ ስለዚህ እትምስ እግዚአብሔር ዝካታሲሉ ንሱ ገልዒዩ ይልወሎ እዚ ጉዝጓዝ ካሽ ሙስሊም ፈልጠይና ጉዝጓዝ ንብለለና ሓለቃ ከማይ ይልወደሎ እዚ ጉዝጓዝ ካ እንታይ ይገብራሎ
ምስ እግዚአብሔር ምክታሕ ጀሚሩ زحزن نجاري ስለዚህ ኣብቲ ዝበሃል ዘበለ ሁሉ ቃል ምሽሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ትእዛዛት ይዝሕሉ የፍቅረኒ ምሽሉ ቃል አምላክ ክመጽእ ከሎ እቲ መጀመርታ ክኸውን ዘለዎ መጀመርታ ንዑ ምእዛዝ አምላክ ይመስገን ሕጂ እቲ ደይ ምእዛዝ ዘምጾ ከንታይ ኢልና ፍርሂ ፍርሂ እንድሕር ኣሎ ከዓ ፍቅሪ የለን ፍቅሪ እንድሕር ዘየለ ከዓ ብእምነት ክትከውን ኣይትኽእልን ኢኻ እሱይት መልእኽቲ አሜን ኢየሱስ ጎይታዬ thank you Jesus ኢየሱስ ጎይታዬ ስለዚህ ኣብ ጸሎት ክንኣት ከለና ክንጽልይ ከለና ትሁበድ አርእስና ጸሎት ስለዝኾነ ኣብ ጸሎት ክንኣት ከለና ሓደ ብእምነት ኢና ንኣቱ ካልኣይ ካብቶም ንጸሎት ዝኽልክሉ ዘበሉ ካብቶም ንጸሎት እንታይ ዝገብሩ ካብቶም ንጸሎት ዝኽልክሉ ወይ ከዓ ዝዓክቱ ኣዚና ክንጥንቀቕ ይግባአና thank you Jesus قال أملاك كم زيل الله إسكا مخوركم إلكم نخلق السبات كا معدويكم كم إلكم سبلو من قدو بعلو يتواويا ميلو أما ننترتر أبغى زيابير ينترتر يلو بعل خان من قد خات تواويا ده حركة أبغى زيابير تايتكبر سلازي سب نحر تواوي وانا تا من قدو تتواويا نحر تصنيحة مجمر تخمس زلو مقنعي بقال أملاك مقنعي مستخالي بروقات زخونه يكون سب ولا بزعد مش أبزعدي همزي بزحت له أمنت حواتنا لمن قدهم بعلهم زت أواوي والله دقيمهم نخيمات صور نابزسي سلزت تأويتها كنت أوق عزيز قبل أنت أواوي قمت أواوي قمت أواوي قمت استاق مسكون الشعوتها كل سبي زريعة تطو مسبلت همزي نايبران مشالو ريخم والله زون قلت انك شر مسبلت قدامو تدوصو نساتهم يوم تنقولو ما بتعمي دص ممكا كتصاوتو قال خبلو تنكف نحراب بيلو ما ازيو دص ممكا قنطيروم يوم دوصو لبوم ديغو يزبل انتي نحريلكم بقى تخطو اخلو بينو يطوقا حرمس توقتكم كل سبي زريا شر ياتبل واو يا تبل أجي سب نحر من قد طواوي وبعلو أب እግዚአብሔር نحر كان تصرصر جميرو كندقفهم طرح يزلنا بروخات كنغرم علينا بقال أملاك مقنعي أملاك التمسكين نانا خنقنعنا تتصوعنا أين قاد دلهم بروخات هينا نحر كنسمع جميرنا نقاد دلهم ينازلنا نشرف أين زلنا تانقر مليسة أتند نقنع يوم بقال أملاك بروخ قال أملاك كم زي يزبل من قدها أقنع من قدها أقنع ناب إمنة تملس ناب فقري تملس ناب محرة تملس أملاك تمسكن يقول thank you Jesus معناته أبزخ تماسي حطوا سلزبز حطوا له حطوا سلزلو ملسي تفاك حاجة أبكندي بروقات تتنققوا مسمع بلكم هالله مقداديو كنت سمعوا نحر جميركم ملسو تديبلكم هاي تسمعوا كتب بلاشوا ويقوم بروقات من قدكم بعلهم خطاويهم مفتح زي بالله እግዚአብሔር من تصرصار كوني اب እግዚአብሔር زن تصرصر سبكا اما حبر አይትረኽቦን أب جزء كله استباع يسولو مس أملاك تواوي والله نام حبرك مت بتحمي زخبدو أبزز تتوي نجرالو كإلا زلوا نجرالو إذا خبك هو سيمبلي زي أبي راقلي له ينسحيو محرتيو ندحر تبديل كان كا بديل كاني زن غير كاني إخا مفتاحي بروخات نحنا بديلنا يا خوينا نسب أنا ندحر بديل يا خوينا ندحر سوق إلى الله ما تيخوم خولا نزلو كفتح ندحر خوين بديل كاني إخا زن غير كاني إخا سلازا حقزوكم غيركم حقزو بروخات من قد إقرأ زمعدكم زلهم أملاغي مسكن thank you Jesus أمين ديو أفدق أنت خير قاتو بو غيرهم أنت خيط أفو تناي እግዚአብሔር ነገር እግዚአብሔር مساخوت تخفيتو برخت ززنبو
ምእንቲ ናቱ ከዓ ተኻፈልቲ ክኾኑ ክንሓሊ ይግባአና እዩ ኣምላኽ ተመስገነ ይሁን thank you Jesus ኢየሱስ ጎይታዬ ካልእ ክልተ ነገር ርኢና ኣለና ጸሎት ዝዓግት ክልተ ነገር ርኢና ኣለና ናብ ሳልሳይ ክንከይድ ኢና ሕጂ ያዕቆብ ምዕራፍ 1 ቁጥሪ 19 ከምዚ ዝብል ኣሎ ፍቁራት ኣሕዋተይ እዚ ትፈልጡ ኢኹም ኩራ ሰብኣይሲ ጽድቂ ኣምላኽ ኣይገብርን እዩ ስለዚ ነፍሲ ወከፍ ሰብ ንምስማዕ ቅልጡፍ ንምዝራብ ከዓ ደንጓዩ ንኹራ ደንጓዩ ይኹን ኢሉ ኣስተኻኽልዋ እዛ ጽሕፍቲ ኩራ ሰብ እያ ትብል ሰብኣይ ደይኮነስ ኩራ ሰብ بخالو ቋንቋ بكل فتشو سب يزو كورا سب انت يقبرنيو ما سبيت خاب سواين لا سلا تخري بزعو يكون ندزارب زلو ولا لوجيكسي يكون نيدو لكم لله كورا سب انت يقبرنيو صدقي يقبرني انت نخي تخوني الشعوب صدقي يقبرنيو سلازي نفس وكف سب نمسمع قلطوف نمزراب دنغوايو نخورا دنغوايو يخون ويتانا يسوس كريستوس بزح شعب بزعبا خورا تزاري بلو اي تخوريو خون كرخم زي بلنا بزح ساعة معدنا له ملاخي مسكن سلازي صدق سلازي يقبر صلوتنا من انتخي عقت خورينا خلينا ناب صلوت اي نمتا نزيا ادمخ ابيلو بيتروس انتايلو له بيتروس أبقى معرف كم زيلو فقد سلسته قدامي ملأخت بيتروس معرف سلسته قدر شو عته أتم سبقوت صلوتكم أنت خي عقت نسمع لنا سبقوت أبزان سبقوت يعني أتم سبقوت صلوتكم أنت خي عقت كم دخمتي فتراتك كم وارثكم نتسقى هيوت غيركم ان اخبركم وانكم مس انستكم بامرو نبرو مودعتو خا كلاتكم حدز حسابهم اتدناقصو حونت تفكروا لوهات تحوتات كونوا سلازي كورا انت يقبري بلا له كورا صلوت يعقدي ويتا يسوع كريستوس افتا صلوت تمرت خبر كله نحنا خمتي نزبدلونا انت كم زغبرنا بدلهم كم زحدقنا لهم بدلنا حدقلنا يلو املاح تمسكن يهم ازي كم دلايم غيرهم دطواويو ممهران الله بتخكل كنمقول لنا نقال املاح حره من احنا لا بدلنا بغيتا يسوع كريستوس اندي تحدقلنا ازي صلوت ازي ناي بلوي كيدان صلوت يقلد بللو نو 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 اي بلوي كيدان صلوت هيكون برينسيبلي بغيتا يسوع كريستوس اقميتو بيتروس دوغمولو يعقوب دوغمولو كنكري كم زي بلنا نحونا حوين تبدلنس كندي شع يقرخ بلو لي ازبل صحف هالو املاح تمسكن يهم برينسيبل زي مسكورانا عند حرمصينا كوران دحرالو مجمرتانا حوخا انت يغبروا لي ازبل وين حفتها مهرت كبرلا مهرت كايلكم اقدم كايكون كان مهرت كبرلي قليل كايكون كان بحوخا تخيد محرتها بجزاخا إخا بينخا تلا ما مدى أقدم بينخا رقص عني تخون مسمع محركاسي بدحري يوم دي يسمعك دحنا أملاك كتعمو إليه أملاك لا تعمون يقول نحن مدري زي تعمل نمبر يفي أملاك لا منتهي تيسانو أملاك تعمو إليه محرت غير الكال له محرت غير نو أملاخ يتعموني لا مو نسكف يا بلنا بأملاخ حال شقري ولنا أملاخ تز شقرسي أنت يوم تسأل لي ينبلكو خانيلو ولا أنت تز شقرسي مسوعات متسأل لي ينبلكو خانيلو أي شقرني أملاخ بروخات أي شقرني نحن أي كنت عملنا نحن كنت عملني يقرب للكالخو تستخاخي لا نحك نأملاك كنت عمويلي يقرأ لي الكالو ها بدحري ناتخا زي متعام كاي أملاك زي شغله زلو أملاك زي شغله دلوسي بزعباي أنا زي تعملني وبايد شغل دلومبر أملاك لا أمو تمالي حرنتكم سلني يرى تمالي
ጎይታ ኢየሱስ ክርስቶስ ርእስኽ እንዳበኸያ ኢሎን ናይ ርእሰ እንደ ፈለጣስ ንጎይታ ኢየሱስ ክበኸያሉ كومينا خوينا دلنا نحنا زلقسلنا نحنا دؤويلنا خلناسي نخلوت كن قوي ناي خلوت كن الزاربي غزي زعربنا بروخات سلازي انتي بلالخو كورا انتي يغبريو كورا صولت يعقتي اتم صبوت قايلو صرصريكم دغدغيتو هيدو محرت غبروا بروخات محرت نعاتت كعقتا مانتي نحنا وين كاين عقت مانتي صلوتنا ابكال زنبلبل مانت خينبل منقدنا بعلنا خين طويا كاين طواويا دحر اتمن صرصار املاخ مانت خيكون بعلخ ذهبكني بعلخ زمصخيا مانت خينبل كورا صلوتي عقتي بروخا اب كورا خو منتايلو صحيح ربكم كوريتي اينكم نبزح حساب كابتشرش زطفو فليتكم عليهم تاي كوري يزطفق كو محبر زخوري يزطفق صحي قرب طرح ليكونسي صحي كم زلا كمان دذكراي مثلا مدهري كورا قدفو بروخا كم امنتي خمناي غويتا يسوع كريستوس كم ولد املاك كوينا كنملالس يغبانا كم تግዚአብሔር ዝሪኦን ሓውናን ናሕፍትናን كم هون ريوم كنكل علينا أملاك تمسكن يهون እግዚአብሔር ንሰብ ክርኢ ከሎ በጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዘሎ ختمت كله كبر واغا ዝተከፍለሉ بواغا ዝተዓደገ ደም ኢየሱስ ክርስቶስ ዝተከፍለሉ كم غيري يدريو እግዚአብሔር ንሰብ ክሪኦ ከሎ በጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዝደሓነ ብፍላይ ክሪኦ ከሎ ዋጋ ዝተከፍለሉ ገይሩ ይዝሪዮ من يخمون نسخابتي واغا ዝተከፍለሉ ተንጸርጽር مني أنا كم ولا حسب كن كلام لنا بروخا أين بدادل أمين أين قرارها سلامنتاي صلوتنا من تخيجت thank you Jesus يسوع قويتاي እግዚአብሔር محرتኛ ይብሩኻት أمين يسوع قويتاي እግዚአብሔር محرتኛ ስለዚህ محرت كم ዝገብር ፈሊጥኩም ንዝበደልኩም ዘበል ሁሉም እንታይ ግበሩ محرت ግበሩ محرت ናይ محرت ልቢ ክህልወና ይደልዩ ጸሎትና ምእንቲ እንታይ ከይከውን ምእንቲ ከይዕገት ምላኽ ተመስገን ይሁን ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ከምዚ ኢሉ ኣብ ኢሳያስ ነመወዳእታ ገጽና ንኸይለና أتخاب وسنات مدري زم تأخو خايلون يعقوب تنبيت إسياس معرف 4 حدين زم بذلهم أتخاب وسنات مدري زم تأخو خا كابتي أزيور حوت أو برايخا حريخا أين أكوخان دما زول كوخا مسخا يمو أي تفرح أنا أملاك يمو أي تشبر كبرت أكا كرد أكا بيماني إذا تصدقي كناق فكاي إنه إتوم أبخا زندر كلهم كنورو كحافرون يوم مسار ارتخاد ما كم زي نبرخون وخطفون يوم أنا نيماني تيتكا زحز أي تفرح كدق فكاي زبل እግዚአብሔር أملاك يومو نتوم زودا دروخا كتدل يوم أي كترخبو من كايخا إتوم زوج أخاد ما كنتون كم جلا زي نبرة خون يوم سلزي እግዚአብሔር دقاقي مون تايب لالو أي تفرح أنا مسخاي لاخت مسكين يكون سلازي تزعبي عند حرم سنة الله بزعبات الزنا أسمى እግዚአብሔር كن بأس يقبأناني أنا مسخا الله هو نحرلوش السخاء تأخلني أتعملش أمين السخاء تأخلني أملاخ يأخلني بدحري عقوبي خاتخون بدحري من صار تطوي بلي أملاخ تمسكن يكون thank you Jesus يسوع قويتاي مودعتا أماتيوس معرف إسرائيل شو منتن قدر 10 شو منتن 5 زبل صحفا له مدم تنقبر لينا تمرتي يسوع قريبو 5 إلو تزاربهم أب سماين أم مدرن كل سلطان توهيبني إيو لاخت مسكنيهم سمعوا حجي ويتا يسوع كريستوس تفل لي يخرج دعكم دلي أبولي كيدانن
أب حدش كيدان اتفللي إزيو ملاخ تمسكن يكون أمين كنت اللي خلنا تصلوت ناي بلوي كيدان فلا لينا إنا هنريقول لنا أب بلوي كيدان زتصلى صلوت أب بلوي كيدان زتصلى صلوت بيناي سميخة تتصليو بيناي سلطان ስለዚህ ጸሎት ካን ዳርክ ስማዕ ኮይኑሲ ሓደ ኣብ ሓደ ክትጉዝጎዝ ኣለካ ማለት እዩ ኣብ ካህን ወይ ከዓ ዓሌትካ እስራኤላዊ ክትከውን ኣለካ ኣብ ሓድሽ ኪዳን ግን ኩሉ ጸሎት ኣብ ዝኾነ ቦታ ክጽለ ይኽእል እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኣለኒ ይብላሎ ስልጣን ኩሉ ስልጣን ተዋሂብኒ እዩ ስለዚህ ክንጽልይ ከለና ብተኣማንነት باسم يسوع كريستوس ينا نصلي ملاخ تمسكن يكون فلاليهم رأيوا بروخات ايت الدناغرو حجي بزحاتكم زدناغرو لو انديم اذن يبولي كيدان صلوتيو اذن يحلش كيدان صلوتيو دبل له እሱ ጥራህ አይኮነን ስልጣን ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንደሐል ዘይ ተረዲና ጸሎትና በትክክል ክጸለን ክምለስና አይከልኒ እንብለው እንحنا ይንፈልጥንያ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጸሎት ክሰምዕ ስልጣን ስለዘለው ወይ ክምልስ ስልጣን ስለዘለው ወይ አምላክ ይመስገን ክንጽልዮ ዘይ ፍቀደልና ጸሎት ሲ የለን እቲ ስልጣን አብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይዘለው አባና አይኮነን እስራኤላዊ ስለዚህ ኮንካስ አይተስማዕኒኻ ዝብል ድምጽ ሕጂ የለን ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዚ ይብላሎ ኣብ ምድርን ኣብ ሰማይን እንታይ ተዋሂብኒ ስልጣን ተዋሂብኒ ስለዚህ ነት ስልጣን ዘለው ኢና እንታይ ንገብር ንጽሊ ተኣማሚና ከይፈራህና ይዱለሎ سمعني دخون كيبلنا سلطان ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንድሐር ተረዲና በትክክል ጸሎትና ከነብጽሕ ንኸሊና ክንጽሊ ንኸሊና ኣብ ዝኾነ ሰዓት ኣብ ዝኾነ ጊዜ አምላክ ይመስገን thank you lord ኢየሱስ ጎይታ ካብ ዘለና ኩላና ሓፍ ንበል ካብ ዘለና ሓፍ ንበል ሞ እንጽሊና በዚ ስልጣን እዚ ክንጽሊና አሜን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስልጣን ተዋሂብኒ ይሉ ሃሌሉያ ስለዚህ ጸሎትና ናፍቲ ስልጣን ዘለው ኢና ንጽሊ አሜን እጥዕሞ ደኸውን ለማ አንተ ተካንሲ እመጽ ደኸውን ይልምለለይ ደኸውን ኮሚኒየሩ አብሉይ ኪዳን ንእሽቴ መስዋዕት ሒዞም መጽሞ እዛ መስዋዕትስ ንኢሻዶ ተኸውን በጊዕ ዚ ሓረድ ካለ ይብል ደኸውን በኻዶ ብዕራይ ሒዘ መጽ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን ከምዚ ይብላሎ ኣብ ሰማይን ኣብ ምድርን ስልጣን ተዋሂብንሎ ስለዚህ ናፍቲ ስልጣን ዘለው ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኢና እንታይ ንገብር ንጽሊ አሜን ጸሎትና ከም ዝስማዕ ንኣምንስ ስልጣን ስለዘለው ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስልጣን አለው ንሱ አምላክ ተመስገን ይሁን አሜን ስለዚህ ኣብ ፊሊፒ ድሌትኩም ዘበለስ በጸሎትን ልማኖን ምስናይ ምስጋና ኣብ አምላክ ይፈለጥ እንበር በገለ አይተጨነቁ በዓል ስልጣን ስለዘለው አምላክ ይመስገን በገለ አይተጨነቅና እግዚአብሔር ይገብሮዩ ኢልና ስለነአምን ዘይጨነቅና አይተጨነቅ እንዲኻ هو አይጨነቅኒ ድሌቴሲ እንታይ ገብረ ድሌቴ ይፍልጦዩ አቀናለው ዲ ድሌት ብሩኻት አቀና ድሌት ዝነግረን መንአሎ አቀን ይብሉን ብሩኻት አቀን ይብሉን ድሌት አቀን ይብሉን ድሌትኩም ዘበለኮ ይዝብል ወስን ክንድዝ ኺሎ ጸልዩ ክንድዝ ዲግሪ ጸልዩ ኮነን praise god ድሌትኩም ዘበለ ከነፍልጦ ይግባአልና ኢና አምላክ መልስ ለው እግዚአብሔር አምላክ ኖ እዚ አይግባአካን ይውን መልስ እዩ አምላክ ይመስገን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኖ ክብል ስልጣን አለው حراي كبلكا سلطان الله اب سماين ام مدرن سلطان تواهبنلو يلو ملاخ تمسكن يكون بشم يسوع كريستوس ጎይታ በኢየሱስ ክርስቶስ
زلمنا يزبل كله تصلوت تسمع أملاخ تزدلينا أمبر እግዚአብሔር أملاخ دليتنا كله سلا زي تهبنا قويتانا مسكنا كالونا እግዚአብሔር أملاخ زدلينا يذهبنا بروقات كله دليتنا يكون يذهبنا زدلينا يذهبنا مدلاينا جن جيجا يقولون كله تفقد لنا كله غندلي تفقد لنا زدلينا جن እግዚአብሔር يهبنا he knows thank you Jesus بقويتا بيسوع كريستوس لومي نايقليكم تبعاتكم اللاسيو أملاخ تمسكنيكم تبعاتكم كملاسيو لاخي مسكن تقولوا تيسي دمبرك يسمعوا إذا أملاخ تبلو تبعاتكم كملاسيو تسفانا بيسوع سنبر أب نجارات هيكونن أب نجارات هيكونن أب نجارات هيكونن بشم يسوع سلازي كتقلقلوا باك بلكم يدار هجي عيونا قويتا يسوع كريستوس كملس نمكلت أفيو أملاخ تمسكنيكم آمين قويتا يسوع كريستوس كمتس هاليلويا كعرفنا يدليتنا مبر دليتي عقن يبلو نايسب دليت وسن يبلو عقن يبلو أي ودا أن دليت زيادة دليل لخلهم ما أنتي قال لغات صباح ندلينا زدلينا بوز وحنا قريزلو هو اللي جناي تقمناني إذا حج زلنا يجن إذا حجي وينا زلنا يجن enjoy كن جبراي يقبلنا إذا مومنت زيا إذا دلنا يا حج إذا جزء زياسي بأملاك كم زلنا بقويتا خمس خونات تأمامنا بحك لنا يقبوي بسم يسوع بسم يسوع بسم يسوع لومي لبي سلازت تنكف قويتا يمسكنا كله فوسي سلاز خون እግዚአብሔር منفساوي فوسي بتنا وشتنا እግዚአብሔር محدث سلاز خون هاليلويا بنا وشتنا محدث سلاز خون متعي سلاز خون بسم يسوع بسم يسوع بسم كاي تصلي ያለው በጎይታ በኢየሱስ ክርስቶስ ሎሚ መንገዶም በዓለም ዝጣዋወዩ ሎሚ ንጽልልና በሽም ኢየሱስ ምህረት አብቶም መንገዶም ዝጣዋወዩ ሁላቶም ምህረት ብላለሁ በስም ኢየሱስ አማከልና መንገዱ ዝጣወየ እንሕራሎ ሎሚ በሽም ኢየሱስ በኢየሱስ ስም ምጥዓይ ክኸውን ንጽልለሁ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ጠዋይ ዘበለ ሁሉ مغنى يكون بلاله مغنى أب أفنى دما قال أركي أمبرة توهيل له نحن نسب مس أملاخ تعرفوا نابلنا إن أنتين قبريلو هاليلويا نسبخ بيسوع كريستوس بروخات قال أركي أب أفنى دله قال أركي نرأسنا مس أملاخ كن أركه مس أملاخ زتبعسو كن أركم يقبلنا بقويتا بيسوع كريستوس بشم يسوع بشم يسوع مدحان يكون بلاله مدحان يكون أبز مدرزي مدحان يكون بشم يسوع بقويتا بيسوع كريستوس بتسلله أباتي هوي سمعت تطرح زي كونه قبرتنا يتقال كنكون دقفنا يبلاله قبرتنا يتقال كنكون دقفنا بشم يسوع thank you Lord